اللهم ربنا، رب العالمین۔ اللهم آمین۔ آمین۔ یا اللہ مرحوم دے درجات بلند فرما۔ یا اللہ العالمین تیری بارگاہ دے اندر مہمان بن کے حاضر فرما۔ مالک کرم نوازی فرما۔ دی مغفرت کاملہ فرما۔ درجات دی بلندی نصیب فرما۔ امانتاں دی حفاظت فرما۔ ایدی قربانی نو شرف قبولیت نصیب فرما۔ یا اللہ ایدے خون دے ذرے ذرے دے عوض پاکستان دی حفاظت فرما۔ آمین۔ پاکستان دے ذرے ذرے دی حفاظت فرما۔ الہ العالمین اپنے محبوب دی شان رحمت دے صدقہ اپنی رحمت نازل فرما۔ عالم برزخ دی ہر منزل وچ برکت پیدا فرما۔ عالم برزخ دی ہر منزل دے اندر برکت پیدا فرما۔ منزل پل صراط آسان فرما۔ منزل پل صراط آسان فرما۔ جام کوثر نصیب فرما۔ الہ العالمین بڑیاں مشقتاں برداشت کیتیاں۔ اپنے محبوب دی شان رحمت دے صدقہ آئندہ مشقت بھی نہ دیویں۔ یقیناً تیرا اور تیرے محبوب دا وعدہ ہے، لوگ جو اسلام دی خاطر اور اپنے ملک دے دفاع دی خاطر اپنی جان دا نذرانہ پیش کرن، یقیناً وہ زندہ بھی ہن، شان و شوکت والے ہن۔ مالک مزید رفعت نصیب فرما، مزید شان و شوکت نصیب فرما۔ انہاں دے والدین نوں صبر جمیل نصیب فرما، انہاں دے شہزادے دی خیر فرما، انہاں دی امانتاں دی حفاظت فرما۔ یا اللہ اپنے محبوب دا صدقہ ساڈی دعا انہاں دے حق وچ مالک قبول فرما۔ الہی بحق ولی فاطمہ، بر قول امام کنی۔ اگر دعوتم رد کنی بر قبول، منو دست و دامان آل رسول۔ صلی اللہ تعالی علی حبیبہ سیدنا محمد و آلہ و صحابہ اجمعین برحمتک۔